شعبان اچ مکے آئن۔ مکے میݙا امام ݙو ارادے گھن کے آئن۔ پہلا ارادہ اے ہا، ایام حج قریب ہن، میں حج پڑھساں۔ ݙوجھا ارادہ اے ہا، کعبہ امن دی جا ہے، متاں میریاں بھیݨیں دے برقعے بچ ونڄن۔ مگر افسوس، مسلمان حاجیاں دے لباس اچ امام حسین علیہ السلام دے قاتل بݨ کے مکے آوݨ لڳ پئے۔ مدینے ٻہہ توں چھپ کے روندے آئن۔ جݙاں حاجیاں دا اے حال ݙٹھس، در تے رنے۔ بی بی the آواز آندی ہے، حسین، تیرے روݨ واسطے تاں میں نانے دا شہر چھوڑ آئی ہاں، ماں دی قبر چھوڑ آئی ہاں، حسن دی مزار چھوڑ آئی ہاں، تیرے روݨ واسطے میں پوری دنیا چھوڑی ہے۔ بی بی the آواز آندی ہے، محبت ویکھ بھیݨ دی، توں دھی کوں ہکی دفعہ ملیا ہیں، میریاں چپ کر کے ݙیہدیاں رہیاں ہن۔ شاباش، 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 جیڑھے دھیاں والے ٻیٹھے ہو۔ بسم اللہ کراں۔ آواز آندی، امن دی جا ہے، اتھ کیوں رونا ہے؟ سید دی آواز آندی ہے، بھیݨ، مسلمان حاجیاں دے لباس اچ تیرے بھرا دے قاتل بݨ کے مکے آوݨ لڳ پئے۔ بی بی the آواز آندی ہے، چن ویر، میݙا سوہݨا ویر، بتول جئی ماں دا کھیر پی کے، علی جیسے بہادر پیو دا پتر ہو کے موت توں ݙردا ہیں۔ سید آہدا، ݙردا نہیں۔ اڄ میں مکے ماریا ونڄاں، قیامت تائیں حاجی مریندے رہسن، کعبے دی حرمت نہ رہسی۔ ڳل سݨی نے آہدا، حسین، بھرا اے ڳل کیتی ہے، زہرا دی دھی تلیاں ٹیک کے اٹھی ہے۔ بھرا دے پاسے ݙیکھ کے آہدی، حاجیاں دا احساس ہئی، کعبے دی حرمت دا احساس ہئی، مکہ چھوڑ، اپݨا کعبہ جل بݨا۔ بی بی آہدی ہے، دیوار توں چا تعمیر کریں، چھت واسطے برقع میں ݙیساں۔ آواز آندی ہے، بھاویں شام تائیں برقعے منگدی رہساں۔ تہاݙیاں زندگیاں ہوون، رو لیا کرو، زندگیاں ہوون، جی کراں۔ سید دی آواز آندی ہے، حجت خدا، حوصلے نال روندے وی آؤ، جھولیاں پھیلاوو۔ کافی سارے مومنین مومنات نے میرے ذمے دعاواں لائیاں، میرے مولا، انہاں روندیاں ہنجواں دا صدقہ ہر عزادار دی دعا قبول فرما۔ صدقے ونڄاں، جی کراں۔ ہاں۔ بی بی the آواز آندی ہے، حسین، بھاویں جو پردہ دار ہاں، بھاویں جو بتول دی ہاں، برقع ڄاݨے، زینب ڄاݨے، شام ڄاݨے۔ امام دی آواز آندی ہے، بھیݨ، حجت خدا، میں امام ہاں۔ اڄ میں حج نہ پڑھاں، انہاں آکھݨا ڄاݨ ٻجھ کے حج نس پڑھیا۔ مگر میں ڄاݨداں او دن دور نہیں جݙاں انہاں اچے آواز دے نال آکھݨا، حسین توں حج نہیں پڑھ سڳدا۔ بی بی the آواز آندی ہے، وت روویں وی تݙاں، ہݨ کیوں رونا؟ سید دی آواز آندی ہے، روندا ایں واسطے ہاں، ساݙے نانے نال ہک بابا علی ہوندا، اوندی کائنات تے تک ناہی پوندی۔ میݙے نال بابے دی طاقت وانگ چار علی ہن۔ اگر میرے شیر جلال اچ آ ڳئے، مکہ امن دی جا نہ رہسی۔ جنگ چھڑ ویسی۔ بھرا دے پاسے ݙیکھ کے آہدی، ڳݨ کے ݙسا، کیڑھے کیڑھے علی ہن؟ سید آہدا، مسلم ثانی علی، عباس ثانی علی، حنفیہ ثانی علی۔ سرگودھے آلیو، تری دا ناں چا کے چپ کر ڳئن۔ بھیݨ پچھدی کھڑی ہے، ݙسیں آ چوتھا کیڑھا علی ہے؟ سید دی آواز آندی ہے، سچ پچھدی ہیں تے گھٹ میݙا سجاد ہی کوئی نہیں۔ جیو، جیو، رو لو، رو لو، تہاݙیاں زندگیاں دراز ہوون۔ بی بی the آواز آندی ہے، حسین، حنفیہ کوں وطن بھیج، مسلم نوں کوفے۔ پچھے ݙوں علی بچدے نے، ہک دی میں ضامن ہاں، ہک دا ضامن توں پئے۔ سید آہدا بھیݨ، میں کیندا ضامن پواں، توں کیندی ضامن پونی؟ بی بی آہدی ہے، میں اوندی ضامن ہاں، جیندی ٹیک لے کے وطن توں ٹری آں۔ میݙا غازی نال نہ ہووے، میکوں نندر نہیں آندی۔ سید آہدا اوندی ضمانت چائی ہئی، جیں توڑ نہیں ونڄݨا۔ آواز آندی ہے، توڑ آلے دا ضامن توں پئے ونڄ، راہ آلے دی میں ضامن ہاں۔ تہاݙیاں زندگیاں دراز ہوون۔ ماں حسین دی راضی ہوندی، جیڑھا کوکاں مار کے روندے ٻیٹھے ہو، اڄ نہ روسو تے کݙاں روسو؟ اے سال بعد وت ݙینھ آندے۔ باقیاں کوں روانہ کر حوصلے نال، باقیاں نوں ٹور۔ ہک واری سائیکل لاؤ نا، باقیاں نوں ٹور۔ میرے امام نے سارے ہاشمیاں نوں سݙیا ہے، انج قطار اچ کھڑے۔ ہک ہک دے منہ دو ݙٹھا ہے اکبر دے بابے۔ سارے ݙیکھ کے آہدن، مولا، اڄ کئی بے چینی؟ سید آہدا، اڄ میں جیویں آکھاں منیندے ویسو۔ آہدن، مولا، اڳے کݙاں انکار؟ سید دی آواز آندی، انکار نہیں تاں حنفیہ وی توں وطن تے ول۔ ہتھ ٻنھ کے آہدا، میکوں وطن تے بھیج کے آپ کن وینا ہے؟ سید آہدا، میں اکبر دی جان عراق گھن ونڄݨی۔ حنفیہ دی آواز آندی ہے، کتھوں دا دستور ہے، بھتیجے دی شادی ہووے، چاچے وطناں تے ول ونڄے۔ سید آہدا، بھرا دور ہوون، تاریخاں ودھا ݙیندین۔ ہتھ ٻنھ کے آہدا، مولا لڳا ونڄاں، مگر مجبور ہاں، سچ چوے آئے۔ سید آہدا، کیڑھی مجبوری؟ حنفیہ دی آواز آندی ہے، مولا میں تاں وطن تے ونڄاں، اڄ میں ٹر ونڄاں، لوگ آکھسن چنڳی ماں دا پتر نہ۔ میں تاں ونڄاں جو میں وی بتول دا پتر ہوندا۔ جݙاں میݙا امام سمجھیا میرا بھرا انج نہیں منیندا، کلام دا رخ بدلیا نے۔ سید دی آواز آندی، حنفیہ، میں حسین بݨ کے نہیں، بھرا بݨ کے نہیں، امام ہو کے حکم پیا ݙینا، وطن تے ول ونڄ۔ اللہ ڄاݨے بیمار دی کیویں پئی نبھدی ہوسی۔ وجود کم ڳیا اس، قدماں تے ہتھ لا کے آہدا ہے، حکم امام ہے، انکار کوئی نہیں، مگر علی دا پتر ہے، امام ہو کے سچ ݙسا، میں تیرا کے لڳداں؟ سید آہدا، توں میرا بھرا ہے۔ حنفیہ دی آواز آندی، امامت آلا حکم اپݨا منوا، علی دا ٻچڑا سمجھ کے ہک میری من۔ سید آہدا، کیا منینا ہے؟ حنفیہ دی آواز آندی ہے، میں کلھا نہ ویساں، میں زینب دا ماماں آلی وطن تے گھن ویساں۔ میری بھیݨ کوئی جنگل اچ رلݨ دے ݙا دی ہے۔ کوکاں مار کے رو، کوکاں مار کے رو، ماتم کرو جیڑھے ماتمی آئے ٻیٹھو۔ او میں صدقے ونڄاں۔ آ میری سیݨ، ویکھ نہ تیرے عزادار روندے کیویں پئے۔ حوصلے نال۔ آواز آندی ہے، میں کلھا نہ ویساں، میں زینب دا ماماں آلے وطن تے گھن ویساں۔ میری بھیݨ کوئی جنگلاں چ رلݨ دے ݙا دی۔ سائیں کر لو، سائیں کر لو۔ جی کرم، میں ہزار واری آکھاں، میں کوئی تھکدا پیاں، ہتھ نہ ٻنھو۔ میں صدقے جاواں۔ بھائی آہدن حنفیہ دی حسرت پوری ہوئی، عباس جو ہتھ ملیندا ٹر ڳیا۔ اپݨے دور دا علی آئی۔ سید دی آواز آندی ہے، میری بھیݨ نال جنوں نہ ڄلے، میرا مشن مکمل نہیں۔ حنفیہ روندا ہویا ٹریا۔ امام ݙٹھا ہے چوتھے علی دو، ڄاݨدے ہو کیڑھا؟ جناب مسلم۔ سید دی آواز آندی، مسلم ویر۔ جی سردار۔ توں کوفے ونڄ۔ مولا کیڑھی ڈیوٹی؟ کوفے آلیاں دے ہزاراں خط آئن، لڳا ونڄ۔ اگر امید لڳ پوی، میݙو خط چا لکھیں، میں بھیݨی نوں نال لا کے اݙائیں لڳاساں۔ ہتھ ٻنھ کے آہدا، مولا، کہیں ٻئے دی ڈیوٹی لاؤ، تہاݙی ہک لحظے دی زیارت چک ونڄے، میں دنیا تے کے کھٹا۔ میرے امام نے ڳل اچ ٻاہیں پائیاں ہن۔ سید دی آواز آندی ہے وی، جیڑھا تیکوں ݙارے، تیرا پہلا نمبر پیا لیناں، میرے مشن دا ہاشمی وچوں اول شہید توں۔ فلاں ݙکھ آسی یا فلاں مصیبت آسی۔ اڄ توں پہلے جتنے میں محرم پڑھے، میں ایہو ڳل کریندا رہیاں، محمد حنفیہ ٹر ڳئے۔ مسلم قدماں تے ہتھ لا کے آہدن، مولا وت میں کلھا نہ ویساں، پتراں نوں نال گھن ویساں۔ مگر تھوڑے دناں دی بات ہے، پیر سید زوار حسین شاہ ماڑی آلے، مولا انہاں دے درجات بلند فرماوے، چکوال دے، انہاں دے جملے میں سݨے ہن، جناب مسلم پتر نہیں منگے۔ امام دی آواز آندی ہے، کلھا نہ ونڄ، پتراں نوں نال گھن ونڄ۔ ہتھ ٻنھ کے آہدا، مولا، کوئی جوان بھیڄو ہا جیڑھی میری مدد کرے نا۔ اے تاں معصوم ہن، اے ٻچے ہن، انہاں میری کیا مدد کرنی ہے؟ سید دی آواز آندی ہے، میݙا ویر، تاریخ انبیاء پڑھ، ہر نبی دی گواہی معصوماں ݙتی ہے۔ قدماں تے ہتھ لا کے آہدا، اجازت ݙیو، ہݨ میں تیاری کریناں۔ شالا ہݨ میں پڑھ لواں تے تساں سݨ لو، ڳل اوکھی ہے۔ میریاں ماواں تے بھیݨاں پردے چھائیاں ٻیٹھیاں۔ پتر وݙے نہ ہن، عمراں زیادہ کوئی نہیں۔ ہک 5.5 سال دا ہے تے ہک 6.5 سال دا ہے۔ سر چویا ہے، خیمے اچ داخل ہوئن، روندے ودین۔ لاہور دی ملکہ پچھیا، سردار کیں روائے؟ آواز آندی ہے، سردار دا حکم ہے، میں کوفے تیار ہاں، کلھا نہیں، پتراں نوں گھن ونڄݨا ہے۔ تیاری کروا۔ بی بی the آواز آندی، اجازت ݙیویں تاں میں اپݨے ہتھاں نال تیار کریندی ہاں۔ بابا جی ݙکھیا میرے آلے حسین۔ بی بی the آواز آندی، اجازت ݙے، اجازت ملی ہے، پتراں نوں نال لا کے خیمے چ آئی ہے۔ میری سئیݨ پوشاکاں بدلیاں، ذاکر پڑھدے رہندے ہن، پوشاکاں، مینوں قرآن دی قسم ہے، پوشاکاں نہیں ہے، کفن ہن۔ جیڑھے ماں پوائن، تیار کر کے سامݨے گھن آئی ہے۔ وارث دے سامݨے آ کے ہتھ ٻنھ کے آہدی ہے، بسم اللہ، گھن ونڄ، میری اوکھی سوکھی نبھ ویسی۔ ݙوہیں شہزادے دو زانو ہو کے مٹی تے ٻہہ ڳئے۔ سید دی آواز آندی، میرا لال روندے کیوں ہو؟ رو رو کے آہدے، نہیں سمجھ آندی، اڄ ماں ساکوں ٻہوں پیار کریندی رہی ہے، نس ہنج سکدی ساݙے والاں تے جݙاں کنگھیاں ݙیندی رہی ہے، کئی وار پوا کے چولے ساکوں کئی وار لہیندی رہی ہے، آہدی ہئی انج بٹن کھلیندے۔ ماتم کرو، ماتم، ماتم۔ ہائے وو چولیاں دے، ایہو ڳل سمجھیندی، انج بٹن کھلیندے۔ پتراں نوں نال لا کے ٹر پئے۔ اے کربلا دیاں ماواں دے حوصلے، جنہاں اپݨے ہتھاں نال ٹورن۔ علی بادشاہ دی دھی ڄاݨدی نہیں، انہاں ولݨا کوئی نہیں۔ ݙوہیں شہزادیاں نوں نال ٹورے اس۔ کل انشاءاللہ وقت ہویا مکمل مصائب شہزادیاں دے ناں تے ہوسی، مگر ݙکھیا میرے حال۔ ٹر پئے۔ جتنے تائیں ماں خیمے دے در تے نظر آندی رہی ہے، ݙوہیں شہزادے سلام کرے۔ آہدے رہن، اماں مسافراں دا سلام۔ آہدے رہن، اماں اللہ ڄاݨے جیندے ولوں یا نہ ولوں۔ پتراں نوں نال لا کے کوفے آئے۔ ہزاراں دی تعداد وچ لوگاں بیعت کیتی۔ جناب مسلم کوں یقین ہو ڳیا ہے، تسکین مل ڳئی۔ علی دے رعایا، علی دی اولاد دے نال وفا کریسن۔ خط لکھیا ہے، مولا، ہݨ بھیݨاں نوں جنگلاں چ نہ رول۔ جݙاں میݙا خط ملے، سدھے کوفے لڳے ہوئے۔ ادوں خط پہنچیا ہے، یزید حرام زادے، آکھو بے شمار، عبید اللہ ابن زیاد نوں گورنر بݨا کے کوفے بھیجے، اختیارات وسیع ݙتے۔ ایں آ کے اعلان کیتا ہے، جیڑھا حسین دی بیعت تروڑ کے یزید دی بیعت میرے ہتھ تے کریسی، اوکوں راہ تے بصرے دی جاگیر میں نقد انعام ݙیساں۔ لالچی لوگ، بے غیرت لوگ، بدمعاش لوگ، حسین جیسے سردار نوں چھوڑ کے یزید دے کارندے عبداللہ ابن زیاد دے ہتھ تے بیعت کرنی شروع کیتی نے۔ منبر حسین تے کھڑا، میں تقریباً 5 سال ہو ڳئے جیڑھے عشرے پڑھے ہن، جیڑھا میں ہݨ کرݨ لڳا، اس توں بعد میں ڳل کݙاں نہیں کیتی۔ ڳل اوکھی ہے، جیڑھے اولاد والے ٻیٹھے ہن، کیا حسین لکھیا ہے میرے حال۔ لوگ چھوڑ ڳئے۔ اسے کوفے شہر دے وچ ہک قاضی شریح رہندا ہئی، بہت بڑا امیر لوگ ہئی۔ جݙاں نماز مکاویا، مرشد دے کول آویا، قدماں تے ہتھ لا کے آکھیا، سردار، کݙاں تے میرے گھر چ۔ جناب مسلم تسلی ݙیوے نا، ݙیکھ کے آکھے نا، قاضی، وقت تبدیل ہوندے رہندے۔ امیر غریب ہو ویندن، غریب امیر ہو ویندن، متاں میں کݙاں تیرے دروازے تے آواں، توں نہ سنڄاݨے۔ آہدا مولا، انج نہیں ہو سڳدا۔ اللہ گواہ، ہک شام میرے سرکار نے نماز مکائی ہے، پچھاں مڑ کے ݙٹھا ہے، زیادہ نمازی کوئی نہ ہے، ݙو پتر ہن تے ݙو صحابیاں ہن۔ اللہ گواہ ہے، پتراں نوں نال لا کے اسے قاضی دے دروازے تے آ کھڑے۔ سید آہدا، قاضی، ٻاہر آ، غریب دا سلام ہووی۔ قاضی ٻاہر آیا ہے، ہکل مار کے آہدا، مولا حکم۔ سید آہدا، میری غربت ویکھݨی ہے، پچھاں مڑ کے ݙیکھ۔ قاضی آہدا، میں ݙٹھا ہے، ݙو نکے نکے ٻچے ہن جیڑھے ہک ٻئے دے ڳل اچ ٻاہیں پائی کھڑے ہن۔ ہتھ ٻنھ کے آہدا، سردار حکم۔ سید دی آواز آندی ہے، قاضی، میں مسافر ہاں، میں پردیسی ہاں۔ سید دی آواز آندی ہے، میں مری ونڄݨا ہے، میرے ݙوہیں پتر اپݨے کول امانت رکھ چھوڑ۔ ہتھ ٻنھ کے آہدا، مولا، میں انہاں نوں کول رکھاں، میں قتل ہو ویساں۔ سید دی آواز آندی ہے، قاضی، زیادہ دیر نہیں، جݙاں میں ڳلی دا موڑ ولا ونڄاں، وت بے شک چھوڑ ݙیویں، وت میݙے ٻچڑے ڄاݨے نا، کوفہ دیاں ڳلیاں ڄاݨے نا۔ ݙوہیں شہزادے ہتھ ٻنھ کے آہدے کھڑے ہن، قاتلاں دیاں منتاں نہ کر۔ کیا بات ہے، اوئے اولاد آلیو۔ رو لو، رو لو، میں صدقے ونڄاں۔ سید دی آواز آندی ہے، قاضی، کتنا فاصلہ ہے تیرے گھر توں لے کے او ڳلی دا موڑ؟ آہدا، مولا، چند قدم ہن۔ سید آہدا، زیادہ دیر نہیں، جیڑھے اولاد والے ٻیٹھے ہو، زیادہ دیر نہیں، جݙاں میں ڳلی دا موڑ ولا ونڄاں، وت بے شک چھوڑ ݙے، وت کوفے دیاں ڳلیاں ڄاݨن۔ پتراں نوں قاضی دے حوالے کیتا۔ آ کوفے دیاں ڳلیاں وچ ایویں ودا ٹردا ہے جیویں کوئی مسافر کہیں اوپرے شہر وچ ونڄے تے راہ دا واقف نہ ہووے، کہیں ویلے کہیں ڳلی چ، کہیں ویلے کہیں ڳلی چ۔ تہجد the time ہویا ہے۔ جناب مسلم، تاریخ ݙسیندی، طوعہ نامی عورت دے دروازے تے آ کے دستک ݙتی ہے۔ آہدی ہے، کون ہے؟ سید آہدا، مسافر ہاں، بے وطن ہاں۔ آہدا، تیرا گھر کوئی نہیں؟ تینوں پتہ نہیں فوجاں ناکہ بندی کیتی ہے، مسلم نوں ڳولیندے ودن، ہیں کون؟ کوئی گھر کوئی نہیں۔ سید آہدا، گھر ہووے ہا تے در در تے کیوں کھڑا؟ سید دی آہدی، او آں جیکوں ڳولیندے ودن۔ دروازہ کھولیس، قدماں تے چڑھ پئی، ہتھ ٻنھ کے آہدی ہے، میرے سردار، آ وت بانی دے گھر حاضر ہے، اندر گھن آئیے بابا جی۔ ہتھ ٻنھ کے آہدی ہے، سردار کوئی حکم؟ کھاݨا گھن آواں، پاݨی؟ سید آہدا نہیں، مینوں مصلیٰ ݙے، میں زندگی دی آخری تہجد والی نماز پڑھݨی ہے۔ مصلیٰ پیش کیتا ہے۔ ایندے نالائق پتر توا دے حکومت نوں اطلاع ݙتی ہے جو مسلم ایں ویلے ساݙے گھر وچ موجود ہے۔ فوجاں آ ڳئین، جنہاں توا دے گھر دا محاصرہ کیتا، حوصلے نال آسے پاسے گھیرا پایا نے۔ اے ٻڈھڑی توا اٹھی کھڑی ہے، بھاریاں بھاریاں چیزاں چا کے نا، پتھر چا کے دروازے دے اڳوں ٹیکاں ودی ݙیندی۔ جناب مسلم نے اپݨی نماز مکائی، کول آئن، مائی کیا پئی کریندی؟ مولا تیرے دشمن دے سپاہی آئے کھڑن، خطرہ پئی ٹلیندی ہیں۔ سیدی آہدی ہے، میرے دشمن حیا آلے نہیں۔ انہاں کوں کہیں شریف دے پردے دا حیا نہیں۔ پردے سلامت رانی، اے مسافر لڑݨ پیا ویندے۔ اڳوں والے ہتھ ٻنھ کے آہدی ہے، میرا سردار، تساں کلھے ہو، اڳوں ہزاراں دی تعداد سر جڑے کھڑن فوجاں دے۔ مسلم دی آواز آئی، مائی، کلھا سمجھ کے ݙر نہیں، گھبرا نہیں۔ اگر میں کلھا نہ لڑ سڳدا ہوواں تاں زینب دا ویر میکوں کلھا بھیجے کیوں؟ وت تینوں پتہ نہیں جو ساݙی تلوار چلدی کیویں، مکان دی چھت تے ݙیکھ جو اساں ہاشمی کلھے لڑدے کیویں ہاں۔ در کھولیا نے، سر چویا بھائی، میں کہندا پیا، در کھولیا نے۔ سیدی آہدی ہے، کیوں آئے ہو؟ آہدن تیکوں گرفتار کریں۔ مسلم دی آواز آئی، اگر میں گرفتاری نہ ݙیواں تاں؟ آہدن ہزاراں دی تعداد وچ کھڑے ہیں، زندہ نہ نیسوں۔ مسلم دی آواز آئی، وت میں نہیں جلدا۔ 17 بندے حملہ کیتا ہے، آندے ہوئے حملے نوں رد کیتا نے، تلوار کڈھ کے تکبیر بلند کیتی نے، 17 دے 17 بندیاں دے سر دیواراں نال ونڄ لڳے۔ فوجاں آندیاں رہیاں، مسلم مکیندے رہے۔ فوجاں آندیاں رہیاں، مسلم مکیندے رہے۔ کوفے دیاں ڳلیاں وچ انہاں دشمناں دا خون انج ہا جیویں ندی نہر دا پاݨی ہوندا۔ کہیں کہیں ویلے روندا، تلوار علم کریندا، رو رو کے آہدا، ایہو ارمان ہے، اڄ میرا غازی ہووے ہا۔ آکھیا، ایہو ارمان ہے، اڄ میݙا اکبر ہووے ہا۔ اڄ توں 4 سال پہلے حوصلے نال تکبیر بلند کریندا ہئی تے آہدا ہئی، ایہو ارمان ہے، میری کنڈ خالی ہے۔ 4 سال پہلے میں اپݨے استاد محترم کول محرم پڑھیا ہئی، محمد ثقلین عباس گلو میری مجلس سݨݨ آئن، غالباً چوتھی یا پنجویں محرم ہئی، میرا ہتھ نپیا نے، ݙیکھ کے ذریت عمران، انج نہیں، انہاں مومناں ݙسا، چار قسم دے ظلم کیتے نے۔ میں آکھیا، بھائی جان، کیڑھے کیڑھے ظلم کیتے نے؟ پہلے رو کے آہدا ہے، پہلے کھڈے مارے نے، وت پتھر مارے نے، وت تیر مارے نے، وت کھولدا ہویا پاݨی جناب مسلم تے سٹیندے رہے، وت اڳ دے انگارے سٹیندے رہے۔ ہر پاسوں آواز آندی ہے، مارو، ایندے چھڑاوݨ والا کوئی نہیں۔ ہک مستور ہے جیندا ویݨ آہدا، نہ مارو، میں تاں چکیاں پیہ پیہ پرے۔ شاباش، شاباش، شاباش۔ حوصلے نال۔ بے تاب ہو کے کھڈے چݨے، ہتھ ٻنھ چھوڑیا نے، دشمن مٹھا نہیں ٹرݨ ݙیندا۔ اے ٻڈھڑی توا وی برقع پا کے نال بھڄدی آندی، رو رو کے آہدی آندی ہے، میرے سردار نوں کجھ نہ آکھ۔ سید ݙیکھ کے آہدی ہے، بانی تے ہݨ کوئی حکم کریں ہا۔ سید آہدا، ضرور مہربانی کریندی ہیں، تریہہ ݙاڈھی لڳی ہوئی ہے، مینوں پاݨی پیوا۔ اے گھر آئی اے، جام بھریس، مسلم دے سامݨے آئی اے، بسم اللہ پاݨی پی۔ سید آہدا مائی میرے ہتھ رجھ ڳئن، منہ دے نال پاݨی لایس، پیشانی دا خون لڑھ کے جام اچ آیا ہے۔ ہتھ ٻنھ کے آہدی مولا صدقے ونڄاں، ہݨ کیا کراں؟ سید دی آواز آندی ہے، مائی، ایں پاݨی کوں دیوار تے ویٹ چھوڑ۔ اڄ توں مہینہ بعد بھیݨ بھرا اتھاؤں آ لنگھسنی۔ بھیݨ محمل چ ہوسی آ، بھرا سانگ تے ہوسی آ۔ جݙاں ایں ڳلی وچوں لنگھن انہاں کوں ݙساویں تہاݙا وکیل ہی تساں مارا۔ حوصلہ۔ دربار گھن آئے، مذاقاں کرین، بکواساں کرین۔ اس حرام زادے سزا ٻولی ہے، تریجھی منزل تے لے ونڄو، سر قلم چا کرو۔ ہݨ جنہاں ماتم کرݨا ہے، سر چویائے۔ اے مسلم نوں پوڑیاں تے چڑھیندے ہن۔ زینب دے ویر نوں حج کہیں نہیں پڑھݨ۔ پہلی منزل آئی، میرے امام دا کوچ تے متھا لڳا۔ سید آہدا ہایا میݙا مسلم ویر۔ غازی دی آواز آندی ہے، نوکر دے جیندے کیوں ودا رونا ہے؟ امام دی آواز آندی ہے، چم پیشانی غازی دی، فرمایا فخار نہ جیویں، ہک ڳالھ میں تیکوں ݙسدا ہاں، اتے صبر دا صمد علی ہے۔ سید آہدا ساݙا پہلا قتل پیا کوفے تھیندئی، آ رت اجڑن دی ڳئی اے، اڳوں ہن پہاڑ۔ غازی قدماں تے ہتھ لا کے آہدا مولا، بھیݨ دے برقعے دا واسطہ ای مینوں کوفے۔ سید دی آواز آندی، حکم میں ودا رونا، تیکوں ویچ کے بھیݨیں رواواں۔ غازی دی آواز آندی ہے، مولا، ونڄݨ نہیں وی ݙیندے۔ امام او، پھڑ سڳدے ہو، میکوں معجزے نال بھرا ݙکھاؤ۔ سید دی آواز آندی، عباس متاں مرݨ توں پہلے مر ونڄے۔ ہتھ ٻنھ کے آہدے، ماں دے خالی ولݨ دا واسطہ ای، مینوں ݙکھا، میں ݙیکھاں جو کلھا کیویں پیا مریندے۔ امام انگلیاں دراز کیتیاں، غازی ݙٹھا ہے مسلم سر جھکائی کھڑے ہن، رو رو کے آہدے کھڑے ہن، قوم رذیل سوالی ہے، تہاݙا نازیدہ مہمان ہے، جے پھڑ سڳدے ہو، میں بے کس تے کرو آخری احسان۔ سید آہدا آݨ ملاوو جوڑی میݙی، میݙے دل وچ ٻہوں ارمان، منہ ݙیکھ گھناں ݙوہاں پتراں دے، رل ویسن دیس۔ شاباش، شاباش، شاباش۔ سید دی آواز آندی، عباس حوصلے نال مکیندا پیاں۔ غازی، بھرا نظر آئے یا کوئی نہ؟ یا انہاں جلاداں جھنک ݙتی ہے، مسلم سر جھکایا ہے۔ عباس قدماں تے ہتھ لا کے آہدا، بھیݨ دے برقعے دا واسطہ ای، مینوں کوفے بھیج۔ سید دی آواز آندی ہے، ہݨ تاں ضمانت ݙتی ہئی، ہݨ کوفے کیوں ویندے؟ آواز آندی ہے، مولا لڑݨ نہ ویندا، تساں امام ہو، ݙیہدے پئے ہو، میرا بھرا تریجھی منزل تے سر جھکائی کھڑا ہے۔ انہاں وار کرݨا ہے، میرے بھرا دا سر فرش تے آوݨا۔ سید دی آواز آندی، عباس، جیویں اتاں ݙٹھائی ہک واری زمین دو وی ݙیکھ۔ سرگودھے آلا غازی ݙٹھا ہے، منہ تے ماتم کیتا ہے۔ سید آہدا کئی شے نظر آئی ہے یا کوئی نہ؟ ہتھ ٻنھ کے آہدا، مولا، اے کالے برقعے آلی بی بی کوݨ ہے جیڑھی جھولی